السلام علیکم دوستو، میں تہاݙا محمد سراج، میرا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، ساݙے شان دیہاتی ماحول وچ اتنا بارشاں شروع تھی پن، ہوا گھل پئی ہے۔ ہݨ تے سروں ویندیاں نہیں پیاں، واہ بݨ ڳئے۔ اساں جاتے بارش آوے، ہݨ تے ایویں لڳدے اُنہالے دا سردی ہووے۔ اے جا، اے تہاکوں اے جا ݙکھلینا، اتھاں ساری روڑی ہے۔ سارا ٹریکٹر والے کھودوائمی، گند ہٹوائمی، ویل شال کروائمی، تے ایݙو تماخوں رادھے پن۔ اتھاں زمین گھدیمی مٹے تے۔ او ولا اتھاں ہل مروا سٹیمی۔ جھنجھݨ، جوار، مکئی اے رہا سٹیمی ٻکریاں کیتے۔ میں کہ تھیسی پیا اڄ سویرے نال، اے یار ہوا ہے۔ سویرے نال ٹریکٹر کوں سݙوائمی، او آئے ہل مار ڳئے سارا۔ اے بندہ پڑھے پیو، او سارا سڑ کے نے، اے دربھے تے۔ اے ساری میݙی ایہا مٹے تے زمین گھدیمی، ایݙو کجھ وی ہے۔ اے ݙو ترے ٻکریاں ایݙو ہی ہن، او وی تہاکوں ݙکھلینا۔ گودا اتھاں عذاب بݨ ڳیا ہݨ تاں۔ ولا اے ریڑے کو بدلیاں بݨیاں ودن، جھڑ بݨیا ودے۔ سورج اڄ نکتا کائنی۔ اے وی میݙی زمین ہے، ݙو ترے ٻکریاں اتھاں وی رہا سٹیمی۔ ولا سویرے اڄ تھوڑے تک کسیاں بݨا سٹیمی، سویرے وی کجھ بݨیساں۔ ولا ٻی سویرے پاݨی لیساں۔ ولا ہولے ہولے کھاد بݨینا، او سب پڑدا ہوسی۔ تے اے ہݨ چار چھٹکاں نکتے ودن، کھاد ویندے ودن۔ اے پپل کھڑے وے، ایندے پر او لوݨک ٻیا کیا ہونے یار، تندولا۔ وݙے زور دا تھینے۔ چس آندی ہے کھاندے ہوئے۔ اے ݙے ݙیکھاں۔ واڑ اٹھدا تے نہیں حال تے کہ اتنا وچ گھاہ ہے۔ اے نکے ٻال شروع تھئے پن، پٹیندے ودن ٻکریاں کیتے۔ چوکھا کٹھا کیتی ٻیٹھن، 2:30 وڄے دے آئے ٻیٹھن۔ گھاہ اے تھوڑا جیہا، اے منجھلی اکٹھا جاوا تے رو۔ اتنا چھوٹا کھوسن کیویں؟ اے ݙیکھو تاں جھنجھݨ تے مکئی رادھی پئی۔ ہاں۔ اچھا، پل ہݨ ویلی تھی ڳئی نا۔ ایہو جھڑ نہیں پٹیندا وے، دیدا چول۔ کھڑ ڳئے۔ یار، اے کھے جیڑھا سارا تھی تے۔